رکھے اور زماد زبا رکھے دا افغانے خوریگی زمادی پاٹے سرا دشنو کانون تعلق تے خو ز ملازمت کیوں ماں اور ملازمت کی توسط پتھرا جو سیاست نشی کی دے خوچے زفا لگا شما نزو دی جماعت ترالما دا سنو میں لگانے دے زمادی پاٹے سر چیز کرے افتا مخ کرالما دا زماغ زور تعلقو زماد دی جماعت تپارا ما پر کرے کہ چسی خدماتو داغی پا زما پا پشامانے دا شیع والا آنے رونو دا زنگ مرگری دا یری اغشتی دی دا دا ریاست مدینی دا ویدار سپکر دیتے خبری کئی خمونگا دا سپکر دیتے خبری راتا چالی دی خولی دا دی پا پاکے کی آغا سڑی خدی جسو سالا کنزل کئی دبل بیزتی کئی دا زمگا شیوننا دا دی مشر وی یوٹان سی یوٹان انگریزے کی توی چی پا خپل جب نودری گی او کم سڑی چی پا خپل جب نودری گی ناغا مسلمان دے انہ پختون دے دا دی دروگوئی پنزوس لکھا پورنا سل کرونا نو کرے آگے کی یوم پورا نکڑا نن را پاسی او خلق سرا دا دروغ و آدھے کئی دا بدلو کم دا بدلو کم روڑو چکم کارونا شروع شروع آگا اس شروع شروع او دا بم سورا دی پینجنی مخی ورستو کی بے بل کی دلا دا دی قوم نا دوکہ ور کئی انشاءاللہ دا بلدیاتی انتخاب دا اسیملو دا پارا یو پوڑے دا او دا پوڑے با انشاءاللہ اللہ دی مولا دے کے کامیابی را کی دا بلاغی دا پارا دا کامیابی یو لاروی یو قدم بلی اور انشاءاللہ اسیملے تا دا بدی بنیاد باندے با انشاءاللہ مون ممبران لیگو او دا ممبرانو کارداری چیاغا بیا پالیسے جوڑی کی اسلامی پالیسے جوڑی کی میشت خوشی رورا قرضونا غشتی لکی گی پاکستان کے جسانا قرضونا پدی ددی پا حکومت کے واغشتی شو دا تیر اویاو کالو کے دانا قرض ندی غشتی شوی قرض خم واغشتو خدا ترقی سشوا ارا قرض پہ سیس سے قوم لگے ڈوبی گی رونو پدی سو چکے او دانن چکما فیصلہ دے مرگروں کا دا ڈیر احسنا او خشتا فیصلہ دا اللہ دے منتو کامیاب کی